قال ولا وانجل ماتيوس ملاف إسران سلسة أو سلسة شوعتين يروساليم آتين نبيات تقتلين تنكباخ نباخي تتلاقوا بإمني تغدكتي نرهون تشاويتا أم تهدئا أبتعدا نباخا كبام كندي ندكخي ككبام زيد اليخو نسغقنا أبيخي لكن بسم الزيابين لما تبرخيو كساعد تبلي كاب حجي أكثرين هم نو بيتكم عنيو تعرفيو لكم الله يسوس أبيت مقدس وكابيت مقدس وديو تخيل كل ودكم نزامتنا وغريبهم نزابيت مقدس تني أيوة نسلمام ماليشو ذي الخلوص تري وضع اللهم أبزي زي فرس النياب لابني أي قدر مني ولكم اللهم بلا سمعين من بحال بني عليك ناك حل مني فلو قيت أيس من تتنع زام يتخلصيان زيام من تغلم بسم قدوسان نبيات تسميام يتخلصيان من تقدامات أوشت أن تنورو عرقوت من تحالوا ملو عالم من زياب إلقاو كله كيف حلو من نعنا ونحاتي أن أكثر يلنا نتقليو من تؤسم أبزر وتأذيئا وقل إحنا من مسقام بنفس زحم أبوتنا ديتنا حواتنا متئتم كل بوتا ذلو حما زيابين عنا نعاتم من سنين قبرنا قيوتنا متعنا كحلونا نعنا وحتى أنا سريلنا نصليو من تؤتم بمدربنا ببحري باب راقا بغلايا بغلو بغال مقد ونزوعات وابطانا حوالنا يا بغل مقد ومرحم معاوس مدسن بعدهم ومنصرنا عناون هاتي أنا غاف سرينا تقليو من تفرق وانفرا ومنو وين تاتن من تتاب كل علم ذل فريز فريز وهاتم ثيابي كباركم كوزحم زي قلت فاكبر يمنعنا وحتى أنا سرينا نصليو كريستوس أملانا معرة فغر كيبنا نلب قزات لأن كل سعب سنة ينقر رحلنا نعنا ونحتي أن سرينا نصليو من تمافر الثيابي مراقرنا من سبب سلطانات مصالحة الثيابي بالسلام حليو كان مرو من بيت كريستيان سنة ينقر حسب من حتي أن سرينا نصليو من تبغنا دائما وتعرفوا عبطنا ديتنا حواتنا حاتنا خبتم قدامت قدسنا بوتنا باباسات بوتنا ليقنا باسات بوتنا بيسقباسات أبوتنا غصاوستنا حواتنا دياقوناتنا بوتنا الزواوى من كان محبر كريستيان نزعرف غلهم ذيابين نفسهم كعرفكم حرام من
نعنا ونحدينا سرينا نصليو من بعد سامنت حزبنا في الكبار من قسام ولا صفات مغنت هاي بنوت قد نعم من عناون هادينا سرينا نصليو حتى قدس بقوى أواريات ضغم بيت الرسيان من تمن حدث من تحلوها كل بوت أننا ونحتي أننا سرينا نصلي بيتي هو تنبرات مطول درسلك أنا بابا في درسنا كلهم بابا ساتن يبيس بابا ساتن هو تحلين نوع زمنا من برس بطن قد نعمنا أنا محتي أن نغسر إنا نصلي محبرنا كلهم قنوع منزل لهم محبر زوا كريستيان ديابي الحلوة من بسلام قفصهم من نعنه ونحتي أن نغسر إنا نصلي قدس بيت الرسيان كاب سبن انسان نبات غربو ديابي الكبار خمن كازنع من كردهم من نعنا وحتي أن نغسر إنا نصليو بيت الرسيان سنة حسب حسون سبعة من تما كل وطن عندنا الدهر نظامون عيب نزلوا من ديابي كبارهم وعسهم كهوهم من حروت واباتهم كقبرنا أنا وحتي أن نغسر إلنا نصليو من ديتهم ناتم بغربان بعدان بزيتي بوحو بيتمغدز حالي وذنبوبو مصحف تذهبو يا بيرات تزحش يا بيرسالهم سواعتهم كخبل من نانا وحتي أن نغسر إنا نصليو من تلتم عبيتي عبطاتنا ليك أنت بيت كريستيان ذكرنا زولنا ذكرهم لأبززنا نفسه كبب بسرهم ذيابي الكبار وما كنا عم حدثي فاغربوا ومنعنا حتى أن نغسر إلنا نصلي من تلغاتات مسكينات مبلتات ضخمات جنوات ذرين ززر وحرصة نشط زعدقوا كل وتات لو جنوات سبات ذيابيركم حرم ونقبل لنا نعنا ونحتي أن نغسر إلنا صليوا يتماسك ذلك النوع عدم حدقم تصدوا أمركم ذلون بما سبت سيطان لتأسهم ذيابه كله قد حنا منكم حرم نعنا ونحتي أن نغسر إلنا نصليوا منتي كلهم تم نفسهم حرم من تغرق وأبدار نسيمة الكريستيان زيادتك وسواغتي ومحرة ثيابي نام نهره ونعنا وحتى أن نغسر إلنا نصليوا إذا عنت الزين ردت أزنامات مملامات بحرنا بلاقات كريستوس أملعنا بحق فاروخهم سعدرته منكم من نقص مدرخة بالأولان يضحقوسا نغلوت ورديت خضنا نغلو انتصابي هوت كهبون نعنا وحتى أن نغسر إلنا نصليو من تلتهم كلهم ذكرنا ذولنا بطلنا ذكرهم ذا زوجنا ذيابي بسنين نقلت ذكرهم كم حرم النعمة وحتى أن نغسر إلنا نصليو من تنزاتهم من ذيابي بسلام كفص ما فتنا طلاقا حضرنا نفساتنا خلحم حرق كذبنا نعنا وحتى أن نغسر إلنا
صليوا እግዚአብሔር አምላክና ምን ተወረር ሓልና ምሕረትና ጸሎትና ልማንና ተቀበል መዛ ሰሙን እዚኣኻ ብሰላም ክፈጽመና ብፍጹም ሓጎስ ደስታን ብርሃነ ትንሣኤ ኸርእየና ንዓና ሓጢኣና ክሰርየናን ጸልዩ እግዚአብሔር አምላክና ምን ተወረር ሓልና كمحرنا طلبنا لما ننتظر بلنا نزاع سمنزيا خاب بسلام كفتمنا بفتم حقوس النسام برهنة تنساخرينا نعنا ونحكي عنا خسرينا نصليو يا ويل الله من طرر حالنا محرنا طلبنا لما ننتظر نزاع سمنزيا خاب بسلام كفتمنا بفتم حقوس النسام برهنة تنساخرينا نعنا ونحكي عنا حقنا صليو Masya
ክርስቶስ Hãy subscribe cho kênh Ghiền Mì Gõ để không bỏ lỡ
መልክናይ ሰላም ለችርግብ ሰማያዊት ወንእስ መንፈሳዊ ስምራን ወልድ ወመንፈስ ቅዱስ መላኪ ዘምጣምጥቃ ዘሃሬቺ የጸልዮት ችበጽሐ ከመ ኢእሙት ገብርቺ እድሜው ስግድ አስተብርጊ እንዘ ታዘክርዮ ጣዕመ ንግረትኪ ርግብየ የዋሂት ለየዋወልድኪ ሰላም ለኪ ጸልዮት ችበጽሐ ከመ ኢእሙት ገብርቺ ከእድሜው فنو لنا
ለከ ሐዋርያት አብሩ በጽርሐ ጽዮን እንግልጋ ዘበኖ ገሎሙ መንፈሰ ጸጋ ፈኑ ለነ እንበለንትጋ ያድርገን እምባለ ሥጋ ስብሐት ለክሙ ስሉስ ቅዱስ ጠበብተ ስድስቱ ዕለት አዳም በሳልስ ሰዓት ዘፈጠርክሙ እንበለ ሞት ስብሐት ለክሙ ተፈጥሮቱ ለሰብእ እለታብሉ ወታነድዩ ሰብአ መጽሐፍ ከማይድአ ሐዋርያተ ጽድቅ ሥላሴ በጊዜ ሰዓት ሰለስቱ በልሳን ሰብአ ወክልኤቱ ሥላሴክሙ ዘትከስቱ ስብሐት ለክሙ ለጸላእያ ሰብአ ከመ ዘእኩይ ምግባሩ እንዘ ትርእዩ ወተአምሩ ሥላሴ ዘትምህሩ ድኅረ ስቆላይ ማገመ በደብረ ኮሬብ መካን ፋእናሮን ወምእመን ዘማልገምዎ ለአሮን ካህን ማሩኒ ላዜራንን ስብሐት ለክሙ ድኅረ ስቆላይ ማገመ በደብረ ኮሬብ መካን ካህናሮን ወምእመን ዘማልግምዎ ለአሮን ካህን ማሩኒ ላዜራን ስብሐት ድኅረ ስብኮላይ ማገመ በደብረ ኮሬብ መካን ፋእናሮን ወምእመን ዘማልገምዎ ለአሮን ካህን ማሩኒ ሥላሴራን ስብሐት ለክሙ ስብሐት ለእግዚአብሔር ያነ ተፈጠረ አምልኮ ስብሐት ለማርያም እመ አምላክ ዝክነ ተስፋ ኮነ ስብሐት ለመስቀለ ክርስቶስ ዕፀ መድኃኒትና ኃይልና ስሉስ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ በኩራን ክርስቲያን ዝኾኑ ወዝውሃብ በረከት ሰማያዊ ምድራውያን ባርኽ አሜን ጸጋ መንፈሱን አባና ለአኽ አሜን ናይ ቅድስት ቤተ ክርስቲያን ኦርቶዶክስ ተዋሕዶ አፍደ ጌታ በምሕረት በሃይማኖት ዝረአብ ወረድና አሜን እምነ ቅድስት ሥላሴ አምሳል መወዳእታ ስብሐት ፈጽመልና አሜን ኦ ጌታ ኢየሱስ ክርስቶስ ንዝሓሙ ህዝብኻ ብፀሓይ እሞ ፈውሶም አሜን መገሻ ንዝኸዱ ኣቦታትና ኣሕዋትና ዝኾኑ መገዲ ማሕራሓይ እሞ ብሰላም ብጥዕና ነናቦቶም ምለሶም አሜን ንንፋሳት ሰማይ ዝናማትን ባርእ አሜን መጠን ዘጋኻ ናይዚ ዓመት ያፍረውን ምድሪ እምባርኽ አሜን ኣብ ገጽ ምድሪ እውን ዘውትር ሓጎስን እምነት ክርስትናን ግበረልና አሜን ሰላም ከኣዝንዓልና አሜን ኩሉ ግዜ ንዓና ሰናይ ነገር ብሓብቲ ልብቱን ሓያላን ነገሥታት ዝኾኑ ምልአስ አሜን ኩሉ ሰዓብ ቅድስት ቤተ ክርስቲያን ኦርቶዶክስ ተዋሕዶ ንዝእከቡ ሊቃውንቲ ቤተ ክርስቲያን ሰላምሃ አሜን ዋዳኽና ምስወከም በብስሞም ኣብ ቅድሚ ሓያላትን ነገሥታትን ዝኾነ ሰላም ኣብዝሓሎም አሜን ብቑኑ ሃይማኖት ኮይኖም ዝሞቱ ዘዕረፉ ነፍሳት ኣቦታትና ኣሕዋትና ዕርፍ አሜን ክርስቶስ
أملاخنا بإيروساليم سماء وأقوم بغفلهم بعطان بغروان بويني بميرون بمبراتي بمقارجة بمسعاتي بمبابا حقيقة كريستيان بيتمام نزعل يبارك أن تقبل اللهم آمين. أو كرسا أملاخنا محرد نورك أبدم سانا تاكي ومنزل لهم يزوى كريستيان وارتدستوا هذا أقرب لهم آمين. أو كرني مفرح المدن قصن من بركة مصوان مزورة بركة لم تقبل له آمين. نتجنى سوء الله حقوس آمين. بدل ما سبت نزل تعاصروا أبسدتنا مركن نزل بمري مزاتي ستعدوا أنا عملت كان حنهم آمين. وممرنا يسكرس نبغى نزل يلقي ذي خنذكرهم نزازنا كل ما سوي من صهاد ذكرهم آمين. أين حتياتني ولا خنذكرني آمين. أو بيتها بغاد عن الصحابة آمين. أو بيتها بغاد عن الصحابة أو بيتها بغاد عن الصحابة نزل على محل ومن العلاب بالله من أمين ولا دوي وهم آمن ولا زار ولا كان أما كما يوم يفتحني أفتحكم بمساء وسلام عصر تغنتا من السميات نفقي مهار الموت صار عن حد النبى شرع الله يسأل النبى أو نذكر السمين
زاسكين نبي بركاته تكون مسلمين العالم عالم ميتاسكين معرب عسران حالن كاب فقدي 3 نتي أنا زولو زلخو خا نجرا دما برني سلاخي أنا سيفي كاب سجباو مليه كابخي كان حضان كتفديه هو سيفي مليه كلهم توم كاب دغو كسع سمين زلو سبات كتفوم سب زبلو كله كأنا جاهر سيفي كاب سجباو كم زملحكو كتون كم زي مرسو فلت ايو الدعوة بسبب قزم تسفع قرد لبو كم سبلسب مرير كانزا كله من رأيها قزم انتاي من كائلهم تحت تخاخا التي تسمع زلو رمس متى لبوهم بفرهي كما كثيو أهداهم ولن كبلائيا كلهم كحجلوا ايوم أبرحهم كماي كفسائيا التي جزية أنه مسيحي أنا نقول زيارير تزارب الله زيارير تزاربني أتود سب تنبه نتوم هزبقاء نتي أنا زيارير زولو زلقون قررون دما بلدني سيفي هو سيفي بليحون تولدون أنه كقتلن كمبركي محمح كمن إيو بليحون تولدون زلو حزبي نتيجة قوة سمعتان مرزعة قديس لدي قولنلو حقو سايكلوان إيو أتي سيفي أبعيو من تي أتي سيفي أبعيو من تغوعل إيو تولولو زبالحن زتولولن كقطاري أبيو منتي كحزو إيو أتاو بسب زي سيف زي مقتل حزبين مقتل مراحتي إسرائيل إيو أمو واي نابلكا بخير مستوصلو كلهم حزبين كقتلو إيو أمو بمحلال آف لبخاهرم نحزبين عزهم إيه زلقوا ترى زيتنا سيحهم إذ كله وفتحهم إيو عجها طول سب تنبر بداو كفا تقع عب الأمه التي سيفي دقيمو خوكع إيو التي تقتل سيفي هو التي زفره زحردن سيفي إيو الذي نهزبي كام زحللون سكركل إلهم كم زغلقون كقبرهم إيو باتي كم مبرق مس زبل سحل سيفي نتاقة معهم كوكر وس كبل إيه أتا بلح سيفي نيمانا نتاقمن إناتونا شفكا نزار كبكا يوم زبلو كلهم قرارتهم أنا لما ألاوي تقع كبل إيه
ندري كنت عالم معك حد إيو أنا እግዚአብሔር ተዛሪበ ኣለሁ ሲራክ በረከተ አምላኩ ተሃሉ ምስጋና ለዓለም ዓለም ኢያሱ ሲራክ ምዕራፍ 4 ተቅሪ 10 ስጋብ 31 ንጽዋበካ ጊዜ አቁም ነገር አውዕሎ ክፉእ ከይትገብር ገዛእ ርእስኻ ሓሉ ናብ ገዛእ ርእስኻ ድማ ውርደት ኣይተምፅእ ከመይ ናብ ሓጢኣት ዘምርሕ ሕፍረት ኣሎ ክብርን ሞገስን ዘምፅእ ሕፍረት ድማ ኣሎ ገዛእ ርእስኻ ከይትጎድእ ኣፈላላይ ኣይትግበር ውድቀት ከይስዕበካ ከዓ ኣሎ ኣይትግበር ጥበብካ ኣይትሕባእ ኣብቲ ምቹእ ግዜ ድማ ኣብ ምዝራብ ስግጥ ኣይትበል ከመይ ጥበብ ብዘረባ ትምህርቲ ከዓ ካብኣ ብዝወፅእ ቃላት እዩ ዝግለጽ ኣንጻር ሓቂ ኣይትዛረብ ኩሉ ነገር ከም ዘይትፈልጥ ከዓ ትዘክር ከይሓፍርካ ሓጢኣትካ ተናዘዝ ንወሓዚ ማይ ክትዓክቶ ኣይትፈትን ገዛእ ርእስኻ ንዓሻ ሰብ ኣይተግዝእ ጽልዋ ህዝቢ ርኢኻ ድማ ኣይተሻሩ ምእንቲ ሓቂ ክሳዕ ሞት እውን እንተኾነ ተጋደል እግዚኣብሔር ኣምላኽ ባዕሉ ክዋግዓልካ እዩ ኣብ ምዝራብ ክውኽ ኣብ ዕዮ ሕማቕን ሸለል ባህልን ኣይትኹን ኣብ ገዛ ከም ዝጓዝን ኣንበሳ ኣይትኹን ንኣገልገልትኻ ከዓ ኣይትጠርጥሮም ዕዳኻ ኣብ ምኽፋል ደንጓይ እንተኾንካ ንኽትቅበል ኢድካ ኣይትዘርግሕ ሃይማኖተ አበው ይቤ ምዕራፍ 89 ካብ ፍቅዲ 1 ክሳብ 12 ናይ እስክንድርያ ሊቀ ጳጳሳት ቅዱስ አባ ቢንያሚን ነቶም ባህሪ እግዚአብሔር ቃል ዘዓምም ዝመውት እዩ ዝብሉ አርዮሳውያን አውሊናርዮሳውያን ነቲ ክዕደቶም ነቂፉ ዘሊፉ ኣብ ዝፀሓፎ መበል 16 መልእኽቱ ከምዚ በለ ኦ ኣሕዋተይ ፍቁራተይ ሕጂ ከዓ ንጾምን ኣገልግሎት እግዚአብሔርን ትሩፋት ንዝመልአ ኩሉ ሰናይ ግብርን ብዝያዳ ድማ በታ ምቕናን ዘይብላ ብኣካል ሰለስተ ብባህሪ ሓደ ኢላ ተኣምን ሃይማኖት ዝተዳሉና ንኹን በአካል ሰለስተ በባህሪ ሓደ ዝኾኑ ፈጺሞም ዝተመስገኑ በአብ ብወልድ መንፈስ ቅዱስ ነአምን ንበል ሰለስተ አካላት ብኩሉ ስራሕ ብምግባር ብምዝራብ ሓደ እዮም ብገጽ ሰለስተ እዮም ብመለኮት ሓደ እዮም ብስራሕ ሓደ እዮም ብፍቃዱን ሓደ እዮም ካብታ ብኩሉ ዘመን ድንግል ዝኾነት ወላዲተ አምላክ ቅድስት ድንግል ማርያም ነፍስን ስጋን ወሲዱ ብዘይምፍልላይን ብዘይምትሕዋስን ብዝተፈለየ አካሉ ነቲ ስጋ ዝተዋሃደ ብዛዕባቲ ካብ ሰለስተ አካላት ናይቲ ሓደ እግዚአብሔር ቃል ክንዛረብ ይግባእ እዚ ድማ ንዓና ዝመስል ከማና ዝሓምም እትፈልጥን እትዛረብን ነፍሲ ዘላቶ ስጋ እዩ ሓድነትን ሰለስተነትን ዝዛረብ ጎርጎርዮስ እግዚአብሔር ቃል ብመለኮቱ ዘይሓምም ክኸውን ከሎ ብስጋ ግና ዝሓምም እዩ ክብል ኣብ መበል 15 ክፍሊ መልእኽቱ ካብ ዝተዛረቦ ኣምፂና ኣብ ዝሓለፈ ዓመት ብዛዕባ ዝፀሓፍናዮ እቶም ዘይስተውዕሉ ሓያሹ ሰባት ፈፂሞም ይጠራጠሩ እዮም ከምኡውን ነቲ ኣብ ካልእ ክፍሊ ቅዱስ ቄርሎስ ከምቲ ሓፂን ወይ መዳብ ምስ ባህሪ እሳት ምስ ተዋህደ እሳት ዝመስልን ሙቐቱን ብርሃኑን ረስኑን ገንዘብ ዝገብርን ከምኡውን እቲ ሓፂን መዶሻ ወይ ብካልእ ነገር ምስ ተወቅዐ ሓይሊ እቲ መዶሻ ኣብ ልዕሊ እቲ ሓፂን ከም ዝወድቕ እምበር እቲ ባህሪ እሳት ግና ከም ዘይውቃዕ እግዚአብሔር ቃል ድማ ብመለኮት ዘይኮነስ ብስጋ ሓመመ ዝበሎ ከምዚ ንኣምን ወለ እግዚአብሔር ብመለኮት ዘይኮነስ ብስጋ ከም ዝሓመመ ድማ ንዛረብ ኣሎና እቶም ዓያሹውን ነዚ ምስ ሰምዑ እግዚአብሔር ቃል ምስጋ ብመለኮት ሓመመን ሞተን እናበሉ ተኸራኸሩና
أمرو زي بلوم زياتهم التي سعبت أريوس أولنا ناريوسن جبا دابيسن زولو نجر يزارون قدوس هارا بيتروسن نتوم زيابير زحادرهم أبوتاتنا أي سمعون جنا نساتهم كابتي حكنيا هايمانوت فتسيمون كمسحاتون فلتم إنا بشوق زمال دور تحيسهم دا كفادو فتو أمبر مجد نجوس كفادو أي فتو لكارف بيتروس كريستوس ملكوت حمام زي يقولو انكلو من تنام سقا حمام كبل تزارب هواريوي أتناتيوسون أبرا بعيد السانون نتي بيتروس بلو تغيسون ناريوساويان ككرا خيرون كلو كريستوس ملكوت كم زحمام هواريا بيتروس أي تزارب حمام بحكي ناي سقا جنزل دا أمبر بباري ملكوتو ناي قال كم زي كونا نخنفلت نسو نتانا بسقا كم زحمام تزارب بلا كمون ناي كوبروس إبسكوبوس إبيبانيوس نحدت أوليناريو ساويان نعب سعبو سبات كم زخبل زحف ملكوتيا وكخون كلو بسقا موتا تبايلهم تسحف كريستوس من تانا انت موتون بسقا موتا دا أمبر ملكوت موتا أيكونا بحكي حمام زي بلو انكلو بحكي كم زحمامه بتي جروم سراعو نعم ملكوت بزخونه نجر اي حمامان كمي زي حممن زي موتن ايو اي لوتن ايو مسابون معر ايو كومو خا بلح كيرلوس نكحدت تاودريتوس نقيفو زليفو اما بالعصر تلتقبيات صحافه ملسي نخلون فطران زادحن انكلو بفقادو أبز عالم زي حامم بلا حواريا قدوس باولوس كمزولو دقيمون قدوس بيتروس كريستوس ملكوتو زي كونس مهنتانا بسقا متخبيل بهيمانتو كمز مسكرة نسو بلوهات اغزيابير بجا كلو خوينو بسقا خمز موتا خمزينا نعمن دقيمون ازبل بلح كيرلوس نسو بلوهات اغزيابير من تخلو بجا خوينو سقا موتا بلا نحنا بخلبي كحدات نخن التحاز وي فاتسيمنا نخن حاسب وي دما نساتهم باري ملكوت مسقا حماما نزبل كام نزارب غيرو حاد اقوى نخزارب لنا اي دفرن زاسكيل نبي بركاته تكون مسلمين العالم عالم بيتاسكيل معراف عسران كلتن كاب بغدي عصر شعاتك ساب عسران كلتن اغزيابير كم سعب بلني أطاود إسرائيلوان كم حارئي حاسين اليوم أي تأمونن اليوم كم حتى لا أتي عبدتون زساري برور مالت كم أسرازن زينغون حاتينن عررن كونوني سلازي أنا لغزيابير كم حارئي حاسين حانتي كم زي تأموني نقرم الله نقول على يرساليم كوام يكمون كمتي كمكخ إلهم حوي منتي كنافعلو نقولون أسرازن حسينن عررن زينغون أما خلطون زكبو كمو خا بقول تعين بندرين كم كخوم أو كوام هو على يرساليم كوام حاو ندري كعب دلهم بقطعي كم كهم كم تي برور أبطون زمكهن نساتهم كعب يرسالهم كم كو يوم أنا جاهير ندر قطعي على اليوم كم زفسسكو كفلتو يوم
بسي نقول زجبرة كابكاب لولو وصل بسي نقول زجبرة كابكاب لولدو وصوّرهم لتوان وقتو እግዚአብሔር አብ وولدو وقتو ኢየሱስ ክርስቶስ መድኃኒነ ወከብካብ እስተ ዓለም وقتو ዘአስተርአየ وقتو ተወሊዶ በሥጋ እምድንግል ወኮነ ምስለ ሰብ ከማሉ እምኔነ ወአግብርት ዘፈንዎም ነቢያት እሙንቱ እለ ቀደምዎ ወፀውዎሙ ለአይሁድ እምቅድመ ምጽአቱ እስመ ይመጽእ ወይጎነዲ ወአበዩ ወይተወክፉ ቃላቲሆሙ ወሆሩ ውስተ ሐቼት ወአሐዱ ውስተ ገራይቱ ወካልኡ ውስተ ንግዱ ወሳልሱ ውስተ አጸደ ወይኑ ወእለ ተርፉ አሐዝዎሙ ለአግብርቲሁ ወቀተልዎሙ ወተማ ንጉሥ ወፈነወ ሰዓይኒሁ ወቀተልዎሙ ለቀታልያን ወአብአዩ ሀገሮሙ በእሳት መኑ እሉ እለ ተጸውዑ ውስተ ምሳሕ ዘእግዚአብሔር ቃል ዘበአማን ዘእንበለ አይሁድ አላውያን ዘደምሰሰ አስማቲሆሙ መጽሐፈ ሕይወት ወገብአ ወፈነወ ካልአን ወአዘዞሙ እንዘ ይብጽሑ ውስተ ፍናዋት ወጸውዑ ኩሎ ዘረከብክሙ ወወፁ አስጋቡ ብዙኃን ሄራን ወኩያን ወመልኡ እለ ይረፍቁ ቤተ ወወአ ንጉሥ ይርአይ ሀበ ጽዋዓን ወነጸረ ዘርእ ሀበ ብእሲ ወኢለብሰ ልብሰ መርዓ ወይቤሎ ካልእ እፎ ቦእከ ዘአልቦ ላዕሌከ ልብሰ መርዓ ወወዲዚሃ አርመመ ኮነ ውስተ ኀፍረት ወአውፅእዎ ላዕካን ውስተ አፍአዊት ጽልመት ወመኑ ውእቱ ዘእንበለ ይሁዳ ዘመነ ልብሰ ሰማያዊት ወለብሰ መርገመ ከመ ልብስ ወወፅአ አማኡቲሁ ከመ ማይ እስመ ነሰተ ጸጋ እግዚኡ ወደፈረ ለእግብኦተ መምህሩ በእንተ ዝንቱ ኮነ ነኪረ እምስባቲሁ ወእምሲመቱ ወነስኦ ካልእ ክርስቶስ መጻ ወሀመ እንቲአነ ወማቲሁ ይበዘነ ዘአሞጽ ነቢይ በረከቱ ትኩን ምስሌነ ለዓለመ ዓለም። ትንቢተ አሞጽ ምዕራፍ 5 ካብ ፍቅዲ 18 ክሳብ 27 አቱም ንመዓልቲ እግዚአብሔር ሃረር እትብሉ ወይለኹም እታ መዓልቲ እቲኣ እንታይ ክትጠቕመኩም እያ? ንሳስ ንዓኻትኩም መዓልቲ ጸልማት እምበር መዓልቲ ብርሃን ኣይክትከውንን እያ። በታ መዓልቲ እቲኣ ከምቲ ኣብ ቅድሚ አንበሳ ዝሃድም እሞ ድቢ ዘጓንፎ ከምቲ ናብ ቤቱ ኣትዩ ኢዱ ኣብ መንደቕ ዘጸግዕ እሞ ተመን ዝነኽሶ ሰብ ክትኮኑ ኢኹም። መዓልቲ ፍርዲ እግዚአብሔር ጸልማትን ብርሃን ዘይብላን ዶ ኣይኮነትን? ግብ ዝበለ ጸልማትን ምንጽብራቕ ብርሃን ዘይብላን ዶ ኣይኮነትን? እግዚአብሔር ከምዚ ይብል ኣሎ፣ መንፈሳዊ በዓላትኩም ጸላእኹ፣ ነቲ ብበዓላት እትገብርዎ ኣኼባ እውን ፈንፈንክዎ። ዝሓሪ መስዋዕትኩም መስዋዕቲ እኽልኩምን እንታቕረብኩምለይ እኳ ኣይክቕበሎን እየ። ነቲ ናይ ስቡሕ ከብትኹም መስዋዕቲ ሰላም እውን ቁሊሕ ኣይክብሎን እየ። ድሃይ ቅኔታትኩምን ካባይ ኣርሕቑ፣
ቃና መሰንቆታትኩም كسمع عيدلن إيه فردي كم وحزي كنعنا خا كم زينة صفر باقينو يفسس أو هزوز إسرائيل 4 عامات مدر بدا كمر حاكم كله مسواتي هرودن مسواتي أخلن كتقرب إلي أي عززكو من أجينا نتي ساكوت اتلوو نغوسكم زغانا تعوتن كيوان اتبلوو كوخبكم زغانا تعوتن سلسكتكم مسلم كتعورو يقوم ازي انا تماريخكم كنيو دماسكو كم اتخدو مسقبركم ايو يبل اتي املاح سراويت زسمو املاح سراويت زسمو እግዚአብሔር ሃይማኖት አበው ምዕራፍ 92 ካብ ፍቅሪ 9 ክሳብ 16 እቲ ዓሻ ከሓዲ ሊዮን ዝፀሓፎን ጉባኤ ኬልቄዶን ዝወሰኖን ሃይማኖት ንኸጥፍእ ዝፈተወ ብኣምልኮተ እግዚአብሔር ጸኒዑ ክነብር ንጉስ ዘይኑን ዝኣከባ ጉባኤ ቤተ ክርስቲያን ዝፀሓፈቶ እውን مسعاتهم كوينة أقبلوا إيه كاب استولد عالم كتفترة زنبرة أبو كاب زي ولو أبو استرخبة كدامن سعابن زي ولو ولد مسعاب بقدم الناس زنبرة مسحال بحري زخونا كاب برهان استرخب برهان زي لوت هي عملا زي الرئة كله بسلطانو استفترة كله صنعو زنبر كالاء بدعروي زمن معلتن بكله جزء دنجل كاب زخانات قدست دنجل مريم بجبري منفس قدوس وتصوم سب كم زخانة اتزاربن اتفلتن نفسي زلوا ناتنا باري بزي ملوات بزي متحواس وسيدو كسانات بزركولو أكال كم زتتنسى تأمن إيه ناتنا باري جنزب جبر تواعدو زجباء مهانو كيتلوت بتواعدو تنيعو الله ناتنا باري وسيدو من تانا سب مسكوناون كاب باريو أيتلوتن نتي مسرتو هادو كابانا زوصدو باريون بستوهادو أكال باري ناتو جبرو زمان كي قدمو كي توسنا كأግዚአብሔር አብ ዝተወልደ ንሱ እዩ ብዘይ ምርመር ምስጢር ካብ ድንግል ካልኣይ ልደት ብስጋ ዝተወልደ ንሱ ጥራይ እዩ ስለዚ ከዓ እታ ዝወለደቶ ንጽሕት ድንግል ከም ዝኾነት ንኣምን ኢና ወላዲተ ኣምላክ ከም ዝኾነት ከምዚ ኢልና ብግልፂ ብርዱእ ነገር ንፈልጣ ኢና ብስጋ ካብኣ ዝተወልደ ንሱ ፍጹም ኣምላኽ እዩ ፍጹም ሰውን እዩ ካብ ክልተ ኣካላት ሓደ ኣካል ከም ዝኾነ ካብ ክልተ ባህርያ ዝኾነ ንፈልጥ ኢና ድሕሪ ተዋህዶ እውን ንሱ ሓደ ወልድ ሓደ ጎይታ ሓደ ክርስቶስ እዩ ቅድሚ ሰብ ምዃኑን ድሕሪ ሰብ ምዃኑን ምስ ኣብ ብባህሪ ሓደ ዝኾነ ምስጉን ንሱ ብሓቂ ካብ ሰለስተ ኣካላት ሓደ ኣካል እዩ ከመይ ንሱ ንስላሴ ብቁፅሪ ራብዓይ ኣይኮነን ካብ ባህሪ ኣብ ዝተረኽበ ስለዝኾነ ዘይሓምም እዩ ከምኡ ድማ ባህሪና ወሲዱ ሰብ ስለዝኾነ ብስጋ ዝሓምም ከም ዝኾነ ንፈልጥ ኢና እግዚኣብሔር ቃል በቲ ካብ ባህሪና ዝወሰዶ ስጋ ደኣ ከማና ሓመመ እምበር ብባህሪ መለኮቱ ኣይሓምምን እዩ ስለዚ ከዓ ሓድነትን ሰለስነትን ዝተዛረበ ጎርጎርዮስ ኣረዲዩ መስከረ ንሱስ ካባና ብዝወሰዶ ስጋ ሓመመ እምበር ብመለኮቱ ዘይሓምም እዩ እቲ ሓደ ንሱ ጥራሕ ተኣምራት ይገብር ንሱ ጥራይ መከራ ይቕበል በለ ሓጢኣት ዘይብሉ ንሱ ናትና ሕማም ብተዋህዶ ገንዘብ ገበረ በቲ ዘሓምምን ዝመውትን ስጋ ድማ ብእትዛረብን እትፈልጥን ነፍሲ ሕያው ዝኾነ ካባና ባህሪ ዝተረኽበ ስጋ እዩ كحمم بزجبوء سجاؤو نور زي بلو حمام بفقادو بحركة حمام تقبل أنبر بمدحات كم زي حمامة نقدر الله كم تي حمامو دما نموت عم مسكت تقبله
ንኣምላኽነቱ ብዝግባእ ብዘደንቕ ትንሣኤውን ስልጣን ጎይትነቱ ገለጸ። ነቲ ስጋውን ዘይመውት ገበሮ ካብ ኃጢአት ኣብ ዝረሓቐ ንጹህ ማፀን ኣብ ዝተዋሃደሉ ጊዜ ገንዘብ መለኮት ብምዃኑ ብኩሉ ስራሕ ኣይተለወጠን። ናይዞም ዝተዋሃዱ መለኮትን ትስብእትን ባህርያት ካብ ፈለጥና ነዞም ሓደ ባህሪ ዝኾኑ ክልተ ባህሪ ብምባል ኣይንፈልዮምን ኢና። ናይ መለኮትን ትስብእትን ተዋህዶ ንኸይፈርስ ግብሪ ናይዚ ዘይፍለን ዘይክፈልን ሓደ ክልተ ባህሪ ኣይከውንን እዩ። አበይኑ ኩሎ አምላክያኒሁ ለአምላክ ወስተሳይሉ ይፄውዖሙ ለብያኒሁ ገባርያነ ፈቃዱ ከመ እሙንቱ አግብርት ምእመናን እለ ያዕቅቡ ትእዛዛቲሁ እንዘ ይሴፈው ለመሃቤሁ አስበ ሰናይ እንዘ ህልዋን ወተአቆ ወነቂህ ወይሴፈው ይትሜተው ተስፋሁ በከመ ይቤ በወንጌል ውፁእ ውእቱ ግብተ ይረክቦ እንዘ ይገብር ዘንተ አንሰ እብለክሙ ከመ ይሬስዮ መጋቤ ዲበ ኩሉ ንዋዩ ወለዘይረክቦ ዕለተ በዕለት ይመጽእ እግዚኡ በሰዓት እንተ ኢየአምራ ወይሰጥቆ እማእከሉ ወይሬሲ መክፈልቶ ምስለ መደለዋን ውስተ መካነ ጽልመት ወመትሕተ መትሕታን ለንንቃሕ እምዑረተ አልባቢነ ወንጽናዕ ዕለተ እግዚአብሔር ከመ ንትፈስሕ ምስሌሁ ወጻዲሁ ወንርከብ ምህረቶ ክርስቶስ ዘኤርምያስ ነቢይ በረከቱ ትኩን ምስሌነ ለዓለመ ዓለም። ትንቢተ ኤርምያስ ምዕራፍ 16 ካብ ፍቕዲ 9 ክሳብ 13 እቲ ኣነ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ኣምላኽ እስራኤል ዝብሎ ስማዕ። ድምፂ እልልታን ድምፂ ሓጎስን መርዓን ካብዚ ስፍራ እዚ ከጥፍእ እዩ። እዚ ክኸውን ከሎ ከዓ እዞም ህዝቢ እዚኦም ብህይወት ፀኒሖም ክርእይዎ እዮም። እዚ ኩሉ ምስ ነገርካዮም ንሳቶም ስለምንታይ እግዚአብሔር እዚ ኩሉ ዓብይ መዓት ዘውርድና ዘሎ? እንታይ እዩ ኣበሳና? እቲ ንእግዚአብሔር ኣምላኽና ዝገበርናዮ ሓጢአት